شينهن ۽ گابي جي ڪهاڻي. هڪ زماني جي ڳالهه آهي ته هڪ ماڻهو ڍڳين جو ڌڻ ڪاهي پئي ويو. هڪ ڍڳي ان ڌڻ مان هلندي هلندي ٿڪجي پئي ته همراهه ڇا ڪيو جو ان ڍڳي کي ان ٻيلي ۾ ئي ڇڏي هلڻ لڳو. ان ماڻهو سوچيو ته جيڪڏهن حياتي هوندس ته وري اچي هي ڍڳي ڪاهي ويندس في الحال ڌڙ کي پنهنجي منزل تي پڄايان. انهي جهنگ ۾ اتي هڪ شينهن پڻ رهندو هو. جڏهن شينهن ان ڍڳي کي ڏٺو ته شينهن چيو ته شڪار ته مون کي گهر ويٺي مليو آهي ۽ شينهن خوش ٿيڻ لڳو. سوچيائين ته جڏهن بک لڳندي ضرورت پئي ته انهي کي کائيندس. پوء شينهن ان ڍڳي وٽ ويو ۽ چيائينس ته تون هتي ئي رهي پئو. تون هتي رهي پئو ۽ هتي ئي پئي هل. پوء ٿوري گهڻي ڏينهن کان پوء ان ڍڳي کي هڪ گابو پڻ ڄائو ۽ اهو گابو وڏو ٿيو ۽ شينهن جي زال جيڪا شينهڻ هئي ان کي وري هڪڙو شينهن ڄائو ۽ اهو به وقت سان گڏ اچي وڏو ٿيو ۽ ان شينهن جو ٻچو ان گابي جو دوست ٿي ويو. شينهن جو ٻچو ۽ گابو ٻئي پاڻ ۾ سنگتي ٿي ويا. وقت گذرندو رهيو. هڪ ڏينهن شينهن کي اچي بک تپايو ۽ ڪٿان به کاڌو ڪونه مليس. تنهن اچي ڍڳي کي چيو ته اڄ تنهنجي منهنجي اڄ ڍڳي اڄ تنهنجي منهنجي هٿان موت آهي. ڍڳي چيو، تون مون کي ڀلا کائي ڇا ڪندين؟ شينهن چيو ته مون کي ڏاڍي بک لڳي آهي ۽ پوء شينهن ڇا ڪيو جو ڍڳي تي حملو ڪري ڍڳي کي کائي چٽ ڪري ڇڏيائين. گابو جيڪو به ڪيڏانهن نڪتل هو ٻاهر جهنگ ۾ سو گهمي ڦري آيو شينهن وٽ ته ڇا ڏسي ته شينهن ڍڳي کي ماري ڇڏيو آهي. پوء شينهن گابي کي چيو ته تون منهنجي ماء جو کير پي. پوء شينهن گابي کي چيو ته تون منهنجي ماء جو کير پي. پوء شينهن پنهنجي ماء کي چيو ته اما هي منهنجو ڀاء آهي ۽ پوء شينهڻ گابي کي شينهن کير پياريو ۽ گڏجي رهڻ لڳا. شينهڻ ته گابي کي کير پياريو، شينهن جو ٻچو به گابي سان گڏ هو، پر شينهن جيڪو جنهن ڍڳي کي ماريو هو، اهو به اتي رهندو هو، پر هڪ ڏينهن گابو ۽ اهو شينهن ٻئي گڏجي گهمندي ڦرندي ٻاهر جهنگ کان ڪٿي نڪتا. ٻاهر جو نڪتا ته ان گابي ۽ شينهن کي جو ماڻهو ڏٺو ته ماڻهو انهن جي پويان پئجي ويا ۽ اچي وٺ پڪڙ ڪيائون ته ماڻهن ڇا ڪيو جو شينهن کي ماري وڌو. ۽ گابي کي ڇڏي ڏنائون. شينهن جي هٿان ماڻهن جي هٿان جو شينهن مارجي ويو ته گابو پنهنجي ماء کي ياد ڪري روئڻ لڳو. ماڻهن کي به قياس آيو. ايتري ۾ اهو ماڻهو به اچي اتي پهتو جيڪو ڍڳي کي ٻيلي ۾ ڇڏي هليو آيو هو. گهڻن ڏينهن کان پوء اهو ماڻهو جو پهتو، ماڻهن هن کي سڄي ماجرا ٻڌائي. هن سڄي ماجرا ٻڌي قدرت جي قهر آڏو توبه تائب ٿيو ۽ ڏڪي ويو ۽ سڀني ماڻهن کي سڄي ڪهاڻي ڪري ٻڌايائين ته ڪهڙي طريقي سان ڍڳي اتي هئي ۽ ڍڳي مان گابو ٿيو ۽ شينهڻ کي ٻچو ٿيو، شينهن ڪيئن ماريو ۽ شينهن جو پلاند ماڻهن جي هٿان قدرت واري ڪيئن ڪرايو آهي جو شينهن ڍڳي کي ماريو ۽ ماڻهن وري انهي شينهن کي بدلي ۾ ماري ڇڏيو آهي جنهن ڍڳي کي دوکي سان ماريو هو. بس رب پاڪ جي قدرت هئي سو شينهن کي مارائي ڇڏيائين ۽ گابي کي بچائي ورتائين ۽ گابو پنهنجي اصل مالڪ کي ملي ويو. ساٿيو هن ڪهاڻي مان اسان کي هڪ مقصد مليو آهي ته ڪڏهن به اسان پنهنجن سان دغا نه ڪريون دوکو نه ڪريون نه ته اسان کي اهڙا ئي ڀيانڪ نتيجا وقت سر ضرور ملندا ڇو ته جيڪو پوکينداسين سو ئي لڻنداسين تو اميد آهي هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وڌيڪ ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا.